اللہ سئیں آں، کوئی ایہو جیہاں گاہک پھسا، کوئی ویزا شیزا ݙیووں ہا یار۔ روزی واسطے ٻہوں اوکھے تھیندے پئے ہیں۔ اللہ سئیں آں، کوئی جلدی بھیج۔ السلام علیکم ادا۔ او، وعلیکم السلام، وعلیکم السلام۔ خیر ہے ادا؟ دعا ہے، رحمت ہے، توں سݨا، ٹھیک ہیں، فٹ ہیں، خیریت ہے؟ الحمدللہ، ٹھیک ودے ہیں، خیر خیریت ہے؟ رحمت ہے، دعا ہے یارا، توں ٹھیک ہیں، فٹ ہیں یارا؟ شکلوں کوئی ایویں ڈھہ ڳئیں، پتہ ہے کھندا پیندا کشا نویں پیا، بھاویں کی حال ہے؟ یار غربت دے سچ ڳالھ ہے، ایویں کوئی میکوں بندہ ݙے، کریمݨ خان کنے ویزا ہے۔ میں نے کریمݨ کوں کھلے والی کر۔ اچھا، اچھا۔ ہاں، جتی ویزے آ ڳئی، میں تیکوں ویزے ݙیندا۔ اچھا۔ براہ راست اتھاں ونڄ، 2 سال دا ویزا بݨا۔ ڈرائیوری لائسنس نال ملسی؟ او ویزا کوں اتھائیں بݨواوݨا پوسی نا۔ اچھا، اچھا، اچھا۔ میں آکھیا کٹھے ملدے سارا۔ سہولیات ہی۔ نہ یار، سہولیات اتھائیں، توں ونڄ لائسنس بݨا، سارا کجھ کر۔ اچھا۔ تیکوں میں ویزا ݙیندا، جتھے دا آہدے اتھاں دا ݙیندا۔ او کوئی الف فلا جنون، لیلم فلا جم پتہ آہدن، ہوں ہی علاقے دا ساکوں ݙے چنڳا ہے۔ یار، لیلا فلاج کوں گولی مار، اللہ دے گھر ونڄ، نبی دے گھر ونڄ، زیارتاں کر یار۔ اچھا، اچھا۔ ہاں۔ سائیں، کتنے دا ویزا ساکوں مل ویسی تہاݙے؟ ویزا تہاݙے واسطے تقریباً 12 یا 10,000 تک۔ کجھ رعایت۔ یار، توں ہݨ اپݨا بھرا ہی تے کوئی اتنی بݨا ݙے، مطلب، نہ تے لوکی 15، 15 ہزار، 16، 16 ہزار بھریندا پئے۔ ایں واسطے تیݙے اتے میں تیݙا حالت ݙیکھ کے میکوں تیݙے اتے ترس آندا پئے۔ ہاں، تیݙی مہربانی ہے، ادا۔ ہاں یار، توں ساݙا بھرا ہیں یار، اپݨے علاقے دا بندہ ہیں توں، فرق والی ڳالھ کیا ہے یار؟ بالکل فرق ہے۔ ہاں۔ لیکن ڳالھ ہے کفیل نال ڳالھ بات کوئی کروا ݙیو، اپݨے حالوں ہاں۔ تیکوں عربی آندے؟ تھوڑا تھوڑا او مریندے ہیں۔ چل پچھے ٹھیک ہے، میں کفیل نال تیکوں رابطہ کرا ݙینا، پیسے پورے 10 گھنسیں۔ تھوڑا رعایت کر۔ یار، میݙی ڳالھ سُݨ، ولا وت ایہی ڳالھ ہی کریندا پئیں یار۔ اچھا، توں الا اوندے الیندے آں، ݙیہدے کیا آہدے جو۔ چل ٹھیک ہے۔ ہیلو، السلام علیکم، کیا حال ہے شیخ؟ اے تے مرو۔ ایوا، ایوا، انا محمد۔ ایوا، خلاص، انا واحد تشیرہ بيد انت، انت کلم شوية هو كلام، انا سوي كلام مع رجال سوا سوا كفيل۔ طيب، انت کلم، ہاں؟ یلا۔ کیا کیا؟ ڳالھ کرے۔ ڳالھ اتنی نہیں کیتے۔ نہ یار۔ کیا کر سکدا ہے؟ ہیلو۔ اوکوں آکھ، اوکوں آکھ، کتنے دا ویزا ہے، ولا کتنے دا او ہے؟ ادا کتنے دا ویزا ݙیندا پئیں بھرا؟ اے تے کڑوشو بڑوشو لئی کھڑے۔ یار، کڑوشو بڑوشو عربی وچ الیندے۔ اچھا، اچھا، او آہدے ہالا، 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 اے کیا آہدا پئے؟ یار، ہالا، ہالا مطلب او آہدے، کیا حال ہے تیݙا؟ ٹھیک ہے جی؟ ٹھیک ہاں میں، خیر ہے، الحمدللہ۔ میں ایندے کنے ویزا گھندا پیا، آہدا پئے 10,000 کنے گھٹ نہیں تے توں اوکوں آکھ۔ اے آہدے ایش کلام، ایش کلام، ایش کلام۔ اے کیا آہدا؟ او آہدے، کیا حال ہے نا پئے؟ اوکوں آکھ تشیرہ، تشیرہ۔ انا ابغى۔ تشیرہ، ابغى تشیرہ۔ اے آہدے، ادا میں بھڑدا پیا، میݙے نال آپ ہی الاوے۔ واہ یار، اچھا بھلا تے ڳالھ کرݨ دا ݙا نہیں ہوندا، میں اوں بندے نال الیندا پیا۔ یار، توں میݙے تے بے یقین کیا؟ نہ، نہ، او تاں ہاں، ساݙا۔ یار، میں تے آہدا پیا نا، کھڑ میں آپ الیندا اوندے نال۔ خلاص، انا بيد تشیرہ دے اشياء لافا۔ اے خلي لهذا رجال۔ يا شيخ، انت طيب، انت كويس، ما في مشكلة۔ يلا، يلا۔ بعد نلقى هناك، ها؟ يلا۔ ہاں، میں آکھے، توں آ، تیݙا ویزا بݨا ݙیسی۔ یلا، السلام علیکم۔ توں ہݨ ونڄ، ہاں۔ پاسپورٹ کڈھوا، کڈھوا، میݙے کولوں آن، پیسے پہلے جمع کروا ونڄ۔ کتی پیسے ہݨ تک ݙیوں؟ یار، میں تیکوں ݙساں، 5 لکھ، 5 لکھ۔ اچھا، تھوڑا رعایت کر۔ یار، چلو، تیݙے کولوں 4.5 لکھ، ونڄ، ونڄ توں ہݨ، ٹھیک ہے؟ ہݨ میں ویندا پیا۔ ہاں، ایویں ونڄ پاسپورٹ کڈھوا چا۔ گاں ویچیساں، ہاں۔ بکریاں ویچیساں، زمین ویچیساں، سونا ویچیساں، آ ویساں تیݙے کول۔ میں ٻیٹھا تھیا تیݙے واسطے۔ ایویں سمجھ میں ٻیٹھا ہاں، تھاں ٻیٹھا۔ جوان میکوں نشئی لڳدا پیا وی، تیݙی مرضی ہے، اڳوں ٻیا۔ میں ہمی نا، میں ہمی نا۔ مرے اگر او غلط تھیا تے پچھے یا تیکوں ذبح۔ یار، میکوں ٻلیندا ودا رہ ونڄی۔ ہاں۔ مطلب توں شر۔ نہ یار، میں تے اے آہدا پیا، میں بھرا ہے میرے، قومی بھرا ہے سو۔ ہاں۔ فرق آلی ڳالھ ہے۔ مہربانی ادا۔ ٻیا حکم فرمان۔ اللہ خوش رکھے۔ کہیں نہ ہوئے۔ کمال مہربانی، ہݨ نال نہیں ویندا پیا، توں کوئی پاسپورٹ کڈھوا۔ چلو میں ویندا پیا ہݨ۔ ہاں، ہݨ ونڄ۔ ونڄاں؟ ہاں، ونڄ، ونڄ، ونڄ۔ اے جاہل کوں پھساؤ، پتہ تے لڳے۔ ہاں، 5 لکھ the game بݨائی پئے ہیں، اوکوں ویسی اتھاں پتہ لڳسی کیا تھیندے پئے انہاں دے نال، جیڑھے اتھاں کمیندے پئے ہن۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے؟ بھراوو، ساݙی ڳالھ تے ناراض بالکل کوئی بھرا وی نہ تھیوے، کیونکہ اساں اے ویڈیو بݨائے سے غریب عوام کوں بچاوݨ واسطے۔ کئی کئی عوام آندے غریبیں کوں لٹیندے۔ ٹھیک ہے نا؟ اساں تہاکوں ہدایت ݙیوݨ واسطے اے ویڈیو بݨائے، براہ مہربانی کوئی بندہ ناراض بالکل نہ تھیسی۔ خاص کر انہیں دی خاطر جیڑھا فراڈ کریندن لوکیں کوں گھن ویندن۔ ہاں، او بالکل ناراض تھی ونڄن، ساکوں انہیں دے نال کوئی ارمانی کوئی نہ۔ دشمن دی ہمدردی واسطے، وسیب واسطے، اساں سعودی عرب رلے رہ ڳئے ہیں، ودے رہ ڳئے ہیں، ساکوں پتہ ہے۔ غریب عوام اتھاں آندے جیڑھا اے کھلے کھا کے آندے نا، انہیں کوں پتہ ہوندے بھئی کیا کہیں دے نال تھیندا پئے۔ ٹھیک ہے، مہربانی۔ تے ولا ہک ڳالھ ساݙی گزارش ہے ݙوہیں بھراویں دا۔ جی، بالکل۔ اے ماما ہے تے میں بھڑینجا۔ بالکل۔ مامے بھڑینجے دا گزارش ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، کیڑھا چینل؟ سرائیکی چینل کوں سبسکرائب کریسو۔ اور بیل دے بٹن تے زور ہی ݙیسو۔ ہاں، بیل دے بٹن کوں، او جیڑھا گھنٹی والی کار ہوندے یار، ہاں، اوہی کوں لائک کریسو، ٹھیک ہے۔ السلام علیکم۔